نوجوان اٹھدے، ٻہندے، چلدے، پھردے، فرمایا اوندے بدن دے وچوں، اوندے جسم وچوں، اوندے کپڑے وچوں خوشبو آندی۔ آکھو تاں سبحان اللہ۔ پچھݨ والے نے پچھیا، یارا اے ݙسا، اے تیرے کپڑاں وچوں، تیرے جسم وچوں، تیری گفتگو وچوں خوشبو آندی ہے، کتھوں خوشبوآں گھن آندیں؟ آکھݨ لڳے، یار اے راز دی ڳالھ ہے، ایکوں چھوڑو، اے دنیا دی خوشبو نہیں۔ فرمایا، اے او خوشبو ہے، میں گناہ کنوں نفرت کیتے می، اللہ گناہ کنوں بچݨ دی وجہ کر تے میݙے جسم دے اندر خوشبو رکھ چھوڑے سی۔ انہیں واقعہ سݨوایا، آہدے میݙے ابے دی دکان ہئی، ہک ٻڈھڑی عورت آئی ہے میݙے ابے دی دکان دے اتے آ تے سودے گھدے سی، سودے گھنݨ دے بعد ڳنڈھڑی ٻدھے سی، ڳنڈھڑی ٻدھ تے چاوݨ لڳی ہے، اے سودے زیادہ ہن، وزنی ہن، سامان نہ چوندا ہا، سودے نہ چوندے ہن۔ میݙے ابے نے آکھیا، میݙا پتر ایویں کر، اے ٻڈھڑی اماں دا سامان چئی ونڄ تے اے گھر دے اندر پچا آ۔ آہدے میں او ڳنڈھڑی چا تے سر دے اتے رکھیم، ٻڈھڑی اماں دے گھر دے اندر ڳیا، سامان رکھیم، سامان رکھ تے میں جیویں آوݨ لڳا، ایں حویلی دے اندر حسینہ جمیلہ خوبصورت نوجوان لڑکی ہے۔ فرمایا، میری ٻانہہ نپیندی ہے، میکوں پکڑیندی ہے، میکوں گناہ دی دعوت ݙیندی ہے۔ آکھے ایں میکوں گناہ دی دعوت ݙتی ہے تے میݙے سامݨے عذاب قبر آ ڳئے، جہنم دی ٻلدی ہوئی بھا آ ڳئی ہے۔ میں کہ یارا، اے چند منٹ دے گناہ دی وجہ کر تے متاں ہمیشہ ہمیشہ تیݙی قبر جہنم دا ٻالݨ بݨ ونڄے۔ چند منٹ دے گناہ دی وجہ کر تے متاں نبی ناراض تھی ونڄے۔ چند منٹ دے گناہ دی وجہ کر تے متاں او خالق تے مالک ناراض تھی ونڄے۔ آکھݨ لڳے، اے میکوں گناہ دی دعوت ݙیندی ہئی، میں گناہ کنوں بچݨ دی کوشش کریندا ہم۔ ایں لڑکی میکوں گناہ دی دعوت ݙیندی ہے، میں گناہ کنوں بچݨ دی کوشش کریندا، حتیٰ کہ میں لڑکی کوں آکھے وی، میں گناہ دے قریب نہیں آندا، متاں اللہ ناراض تھی ونڄے، متاں نبی ناراض تھی ونڄے، متاں میری قبر جہنم دا ٻالݨ بݨ ونڄے۔ اس لڑکی نے آکھیا، اگر گناہ دے قریب نہیں آندا، میں واویلا کریساں، دھاڑ دھاڑ کریساں، بستی تے علاقے والے کٹھے تھی ویسن، تیکوں سزاواں ݙیسن، تیری مار پیٹ کریسن۔ آہدے، اے میکوں گناہ دی دعوت ݙیندی ہے۔ اس نوجوان نے آکھیا، میں گناہ کنوں بچݨ دی کوشش پیا کریندا۔ آہدے، اے میکوں گناہ دی دعوت ݙیندی ہے۔ میں آکھیا، اللہ مہربانی فرما، میکوں گناہ کنوں بچاویں ہا۔ اللہ مہربانی فرما، میکوں نحوست کنوں بچاویں ہا۔ اللہ مہربانی فرما، جے یوسف نبی کوں بند کمرے دے اندر بچا سڳدیں، اللہ میکوں وی گناہ کنوں بچا سڳدیں۔ آکھݨ لڳے، میں اللہ دے اڳوں فریاد کیتے وی، میں اللہ کوں سݙے وی، اللہ دی قسم ہے، جتھ اللہ کوں سݙے، اتھائیں میرا اللہ جواب ݙیندے۔ سبحان اللہ۔ جنگلے وچ سݙے اللہ جواب ݙیندے، پہاڑیں وچ سݙے اللہ جواب ݙیندے۔ غیریں دے کونڈے نہ کھڑکا، کونڈا کیندا کھڑکا؟ اللہ دا کھڑکا۔ فرمایا، نو راتاں غیریں دے دروازے تے نہ ٻہہ، نو راتاں اللہ دے دروازے تے ٻہہ۔ اللہ دی قسم ہے، اللہ دا دروازہ کھڑکا۔ ولیاں کوں من، نبیاں کوں من، ولیاں دا احترام کر، نبیاں دا احترام کر، لیکن زندگی اونویں گزار جیویں اللہ دا قرآن آکھے، محمد رسول اللہ دا فرمان آکھے۔ آکھݨ لڳے، اللہ مہربانی فرما، میکوں گناہ دی نحوست کنوں بچا۔ میں اپݨے نوجوان بھراواں کوں اے دعوت فکر ݙیوݨا چاہنداں، جیڑھے رات ݙینہہ گناہ دی تضاد دے اندر ہن۔ آکھݨ لڳے، میرے دل دے اندر خیال آئے، بس ہک آئیڈیا تے اے میرے دل دے اندر خیال آئے۔ میں اوکوں آکھیا، میں واش روم تے لیٹرین دے اندر ونڄݨا چاہنداں۔ آہدے، میں بہانہ بݨا تے واش روم دے اندر ڳیا جو کہیں نہ کہیں طریقے نال میں گناہ کنوں بچ ونڄاں۔ آکھو چا سبحان اللہ۔ کت کنوں؟ گناہ کنوں بچ ونڄاں۔ آہدے، میں واش روم تے لیٹرین دے اندر ڳیا، گندگی چا تے اپݨے جسم دے اتے ملے می، اللہ میکوں اے گندگی منظور ہے، لیکن گناہ والی گندگی منظور کائنی۔ اللہ میکوں اے گندگی منظور ہے۔ اللہ فرمیندے، جے تیکوں توں گناہ کنوں بچݨ دی خاطر اپݨی جوانی کوں پاک رکھݨ دی خاطر اے حیلہ پیا بݨیندیں، جے میں رب تیݙی قبر تے تیرے جسم دے اندر خوشبو نہ رکھاں تاں ول میکوں رب نہ آکھیں۔ آہدے، جیویں میں ٻاہر آیا، اس عورت نوجوان حسینہ جمیلہ نے میکوں ݙٹھے، ݙیکھݨ دے بعد آکھݨ لڳی، اے کوئی پاڳل بلا ہے، تے میکوں دھکے مارے سے، میں نکل تے آیا۔ میں آ تے غسل کیتے وی، فرمایا، گناہ کنوں بچݨ دی خاطر گندگی ملے می، آ تے غسل کیتے می، اللہ نے ہوں دیہاڑ کنوں میرے جسم دے اندر خوشبو رکھ چھوڑی ہے۔ سبحان اللہ۔ اللہ فرمیندے، اے گناہ گندگی ہے۔ میاں کیا ہے گناہ؟ گندگی ہے۔ گناہ کنوں بچ، دور تھی، چند ݙینہہ دی زندگی ہے، موت آوݨی ہے، قبر دے اندر ونڄݨے، رب دے سامݨے ونڄݨے۔ گناہ گھن تے نبی کوں منہ کیا ݙکھیسیں؟ جیڑھے نبی دا کلمہ پڑھدیں، نبی دے عشق دے دعوے کریندیں، فرمایا گناہ گندگی ہے تے نیکی خوشبو ہے۔ آکھو چا سبحان اللہ۔ فرمایا ایں نیکی دی وجہ کر تے اللہ نے جسم دے اندر خوشبو رکھ چھوڑی ہے۔ میݙا نوجوان، میݙا بھرا، بزرگ، میں تیکوں دعوت فکر ݙینداں، اگر توں تے میں وی گناہ کنوں نفرت چا کروں، اللہ دی قسم ہے، اللہ تیݙے میݙے جسم وچ وی خوشبو رکھیسی، اللہ تیݙی میݙی قبر دے اندر وی خوشبو رکھیسی۔ دعا ہے۔